وڊيا پنهنجا ٺاهي اپلوڊ ڪيو بيڪ گرائونڊ ۾ ڪنهن به ڳائڻي جو آواز نه رڪارڊ ڪيو جيڪڏهن توهان رڪارڊ ڪيو ٿا ته توهان جو پيج مانيٽرائزنگ ڪڏهن به نه ٿيندو ڇو ته هو اڳ ۾ رڪارڊ ٿيل آهي ۽ جڏهن توهان اپلوڊ ٿا ڪيو ته هو ان کي سرچ ٿو ڪري ته هي اڳ ۾ ڪاپي رائٽ ۾ آهي آهي ته پوء توهان جو هلندو ته صحيح سڀ ڪجهه ملندو توهان کي ڪمينٽ ملندا لائڪ ملندا پر توهان جو پيج مانيٽرائز نه ٿيندو تنهنجي ڪري توهان پنهنجو ئي ٺاهيو ۽ يوٽيوب تي اچو يوٽيوب کي هڪ ٻئي کي سپورٽ ڪيو هزار ماڻهن جي سپورٽ ڪندو ته توهان پئسا ڪمائڻ شروع ٿيندو هت ويهه ويهه هزار ماڻهن جا فالوور آهن ڪمائي ڪير به ڪونه ٿو ڪمائن رڳو ويٺا جن جا ٻاهران آهن پيج هلن ٿا جيئن دبئي وغيره کان هي علي گل سانگي جا ٻول آهن او واسطا توکي الله جا ڏنا ها پاڙو ڇڏي نه وڃ او واسطا توکي مالڪ جا ڏنا ها پاڙو ڇڏي نه وڃ سهڻا لڏي نه وڃ ڇڏي ويو آن ڪهڙو فرق پيو آ مولا هلائي ٿو او ڇڏي ويو آن ڪهڙو فرق پيو آ مولا هلائي ٿو دوستو.